سلام و درود عرض میکنم. درس نوبتی اویدی آموزشی مدارها زنجیرهای دارکنی معرفی و اسینخرونی با استفاده از نرم افزار کدسیمو. ما در درس قبلی که اونا ما اگر یک بار دیگر به خاطر بریم یک مدار ساده دارکنی محرک داشتیم. با استفاده از یک کلید گردان ما محرک وصل قطع میکنیم و این روش هم به طریق دائم بود. یعنی ما زمانی که کلیدی همین Q1 اگر وصل میکردیم از همین قسمت اگر Q1 وصل میشد تا لحظه خاموش کردن Q1 همون کلیدی وصل کلیدی گردون کانتاکتوری KM1 ما وصل میمونه و تا زمان قطع کردن باز قطع میشد. اما امروز ما استفاده از شستی همون توگمه میگیم، بعضی هم کناپکا میگن. شستی استارت است. یعنی ما یک شستی استارت داریم برای وصل قطع کردن K1 که این اصول نام دارد اصولی لحظوی. با اون خاطر لحظوی است که ما تو لحظه که ما اگر همین شستی یک است در این منطقه اگر ما را وصل نگاه داریم تو همون لحظه K1M ما کانتاکتوری K1 ما وصل می شود و زمانی که ما اگر را قطع میکنیم زمانی که ما این اگر شستی را قطع میکنیم یعنی برگشته اگر به این طرف اگر دستمان از بالا شستی گیریم و باز زنجیر از این مدار از این نقطه قطع می شود و با کانتاکتوری K1 خاموش می شود و این اصول هم در بعضا موردها اگر ما پنل های دورکنی را بینیم با نام جوگینگ هم هست. مثال بعضی موردها جایی که ما تغییر بسامد داریم، اینورتر داریم و همین نمود روش برای به طریق لحظوی تکان دادن همون محرک تا حال هم استفاده می شود، گرچند که این اصولی کامل نیست و این ما فقط تدریجا برای راه اندازی محرک تحلیل میکنیم نقشاش و می آموزیم تو همون مدار زنجیرهای نوترین. میریم در ابزار کدسیمو. ما درس قبلی در مورد اینا گفتیم، میشه کامل گفتیم. میریم ما برای بهتر درک کردن ما کوشش میکنیم که از سر نو نقشه را طراحی کنیم. همراهیشون سر اول یکم اویدی همون کلیدهای وصل قطع ما بهترش اول آموزانیم که کدام کلید سلکتور درو این stop این سلکتور و نماش ایواز میکنیم میمونیم این SC1 بهترش این SC0 اکثر نالو این هم SC1 ما و این هم SC2. میریم در قسمت سیمولیشن طرز کار. سر اول طرز کار همین شستی ها را بهترش مشاهده کنیم. یعنی نمود داره کنیم چون در نقشه هر سه اینا از دو تا تیغه که تیغه بسته 1 و 2 و تیغه باز 3 و 4 هر سه همین کلیدهای وصل خط و همین دو نمود تیغه. ما زمانی که S1 اگر زمانی که وصل کنیم S1 ما بود شستی استارت سبز. زمانی که ما وصل کنیم ما وصل میکنیم تیغه بسته 1 و 2 باز میشه و تیغه باز 3 و 4 بسته میشود و همین طریق برای S0 هم به همین شکل است. فقط فرقیت در آن است که ما زمانی که اگر از تیغه
аз шасти старт истифода кунем, аз тиғаи боз истифода мекунем, яъне аз ин қисмат 3 ва 4. аммо аз замоне ки мо ба ҳамчун стоп истифода мекунем аз тиғаи бастаи 1 ва 2. ва дар калиди S2 бошад, агар бинем та якам фарқият агар мушоҳида карда бошед дар намуди ишоравишам ин ба ин шакл аст. яъне худнигаҳдоранда замоне мо як маротиба онро васл мекунем ва он ҳолати худша нигоҳ медорад то замони боз қатъ карда. яъне ин васлу қатъ аст. мо васл мекунем ва бо то замоне ки қатъ кардан аст мо қатъ мекунем. ин буд фарқият байни ҳамин шастиҳо. мо бештар кӯшиш мекунем дар шакли ҳам нақша ва ҳам CD бо шумо синкаширо анҷом диҳем, то ки осонтар шавад дар рафти монтажи ҳамон панелҳо. ин намуди нақшаҳоро мо маъмулан мегӯем нақшаҳои масири ҷараён, зеро ки мо дар инҷо тамаркуз дорем, асосан таваҷҷӯҳ дорем оиди ҳамон масири ҷараёне ки ҷорӣ мешавад. ҳамон нақшаро бетағйир мемонем, мадори қудрат ҳамон занҷири қудрат аст дар инҷо. ва мо гуфтем бархилофи қаблӣ мо истифода мекунем аз шасти стартани қисматҳо ҳастанд. нормал принсипич. ин он калиди гардон аст ва ин аст ҳамон ки мо ниёз дорем. тиғаи бози шасти старт. синкаши анҷом медиҳем. фаз ва номгузоришам мемонем S1. боқӣ ягон фарқият нест, яъне фаз омад. инҷо F2 барои муҳофизати ҳамин мадор занҷири фармон аст ва S1 барои васл қатъи манбаъ ба K1M, контактори K1M. ва мерем қисмати simulation. мебинем ки манбаъ аллакай то K1M аз ин мадори қудратӣ ва аз ин қисмат то F2-рам убур кард омад то даромади S1. замоне ки мо S1-ро васл мекунем, мебинем ки контактори K1M васл мешавад. қатъ мекунем, қатъ мешавад. ин то лаҳзае ки мо агар васл нигоҳ дорем, шасти S1 контактори K1M мо ҳолати худша нигоҳ медорад. замоне ки мо қатъ мекунем, S1 контактори K1M ҳам қатъ мешавад. яъне ҳамин аст ба сурати лаҳзавӣ. то лаҳзае ки мо агар васл нигоҳ дорем, контактори K1M мо роҳандозӣ мешавад. мо ин манбаъро нусхабардорӣ мекунем, инҷо мегузорем. мерем нақшаи CD-ша боз тароҳӣ мекунем, то ки беҳтар боз синкаширо дар контакторҳо пайгирӣ кунем. ин C-фаза ва мо гуфтем инҷо андозаи хурдтаринро истифода мекунем. ва номашро мегузорем F3 бошад. баъди ин омад боз контактор, яъне муҳофиза ки мо муҳофиза аст. ва боз омад K1M мо контактор K1, яъне ба ҳамин шакл аст. инам андозаша мегузорем хурдтарин, то ки барои мо рӯшан шавад. ва ниҳоятан доштем мо як муҳаррики синхронии 3 фаза. сараввал мерем мадори қудрата синкашӣ анҷом медиҳем. боз мо гуфтем беҳтараш хатои ғафс ва инҷо буд фаз. аз кардем L1 омад то аз контакторам хориҷ шуд ба V1. дар контактор агар бинед ҳамон хатои сиёҳи ғафси дароз, ино тиғаҳои қудратӣ меянд. тиғаҳое ки аз он ҳамон истеъмолкунандаи қудратии мо ки қудрат дар ҳамон аст пайваст мешавад. ҳамон силовой цвет мегӯяд ба забони русӣ.
یعنی از این قسم که ما مدار قدرتی را انجام دادیم و بود برای مدار فرمان نیاز است باز به یک یک فضا. در بعض موردها اگر شما نقشه را بینید در نقشه‌ای که مثال طراحی شدگی اکثرا گاه وقتا هم می شود که در از همین نقطه یعنی فاز گرفتگی یعنی از همون یا L1 L2 یا که L3 این هم یگان مشکلی ندارد. ما فقط برای همون روش استاندارد نقشه کشی بهترش که ما استفاده میکنیم از همون منبع علاهیده. در اینجا ما همون فازی که میگیریم فرق نداره این از فاز L1 است L2 است و یا L3 شرط نیست که از L1 باشد. فقط برای ما وابسته به مدار کنتاکتور یعنی منبع ما در زنجیرهای اداره کنی فرمان بستگی دارد به همین الان به همین کنتاکتوری ما همین کنتاکتوری فرض کنیم دوی ما که منبع همون سیم پیچش کدام منبع است. مثال بعضا وقتا هست که کنتاکتوری هست که 20 منبع تغذیهشون 24 ولت دائمی است مستقیم است. بعضیش هم از 24 ولت تقریبا است 380 است اگر 380 باشد ما از دو فاز استفاده میکنیم یک فاز یک نیترال از دو فاز استفاده میکنیم و باز ما یک محافظه که یک فازه داشتیم یک فازه سه نوزش خوبترین و به این شکل دو فایل یعنی ما در نقشه از دو قسمت هم نیترال و یعنی به این شکل نیترال فاز یک جو داشتیم. این بود یعنی تو این قسمت یعنی محافظه که ما در این نقشه اگر سخیمه چی را بینیم نقشه مسیر جران بینیم نیترال ما در پایان است اما یکان مشکلی ندارد. ما نیترال از بالا از این محافظه که ما که دو پولوس است باز لکه افی اخیران افی مو افی سی افی چو از همین جهت ما نیترال در آن بالا وصل کرد و از محافظه آمد به 61 60 استارتینگ جو با جویشه بهتر کنیم تا که وقت سیم کشی نمایم باشه. اندازه سیمه که مدار فرمان است باریکتر میکنیم. فاز آمد از L1 به محافظک و از محافظک برآمد اینجا ما گفتیم اگر نمودی سیمبول نشون دید میفهمیم کدام تیغهش باز و کدام تیغهش بسته است. یعنی 34 قسمت تیغه باز است. ما نیاز به تیغه باز داریم. یعنی از اینجا فاز خارج شد از این نقطه آمد با 34 و از 4 خارج شد آمد با ای یکی ماه یعنی در اینجا ای یکی ماه این قسمت و همین طور نیترال هم در اینجا آمد با محافظک و از محافظک که ما خارج شد آمد با ای دو یعنی به همین شکل ما نقشش انجام یعنی از 14 خارج شد اینجا 4 از تیغه بودیم ما آمد با ای یک و نیترال هم آمد با ای دو و میریم نقشه را یک بار سنجش میکنیم. منبع سه فازه تک فازه یعنی فاضلک جور شد تو این قسمت یکم در پایان
یعنی ما تو زمانی که شستی را وصل نگاه می‌داریم محرک ما راه اندازی می‌شود. مثلا وقتی که قطع می‌کنیم محرک هم قطع می‌شود. یعنی همین به طریق لحظوی، یعنی تا لحظه‌ای که ما اسا ما بهترش اینجا نامگذاری کنیم. حالا که این اسی دوی ماست و محرک هم امی دوی ماست. دو سی فضا و وصل وصل قطع، یعنی به صورت لحظوی ما همین محرک را راه اندازی کردیم.